زبز حساب ألبرتا خمس كله كندا مساعتوا ألبرتا خير كله ويون أب كالوت بروفينسات أب كندا زلوا مسمته عبيني كتما تحشني يلو ويمارج مالتي سلام قابل حنا مرمنا مزحوم هلو معلتي أرسنا أب كندا مسمته خاب في اللايك كاب كالوت بروفينسات كاب على أونتاريو على بريتش كولومبيا أتا تمرت عندي موفق قبل لا تبهال انتايا زبل حتو زبز كذا تلا على بفلي عبد كومنتس أنا موفق بدي لي قال أدور من سوات نيركم أجي نزياب خميكم دم لسا قرب تنيمات نيرا أنا بتصاب سواي نبرنن أبكا خالط عدتات كم بعد بريتش كولومبيا كم بعد أونتاريو بعد تورونتو مالتيو فانكوفر هاي تقمطون so deeply I felt on it he would come in مقام أنت هون بزعوا إدمنتون كالجارن كزار ونأتو زوم أب أونتاريو غالف كرزول لهم سبات ويدما بريتش كولومبيا فانكوفر زول لهم التي لايف ستايل ناي فانكوفر يهم كان مسقلك حصور لايف أيقونة وي بقليلو زكاء اللايف أيقونة سلازي إتخاليت أمراجت بحالنتايا كابزن تقومات لنزنوركم كان بعال تورونتو أونتاريو ويدما بريتش كولومبيا فانكوفر ني ألبرتا خنمت خوناس ألبرتا زول لهم عاديو عبينيتي كنمرز كالجار تعشرنا إدمنتون الجزئين ترى يكون أنتن مرجع كمون فورت ماكموري زبالالو كمون ريدير زبالالو ليدوك زبالالو زبالالو بوتاتالو زبز حزب زقمت ألنجن زخدتها مع زبالا ويزبز إيرترا وزقمت ألن بوتاتات جن أب ألبرتا إدمنتون كالجارني جون فورت زلنا إدمنتون رئيس ختماني ألبرتا زبز حسابني كالجاري جري يدسبيو كالجاري سي رئيس ختماني ألبرتا جري حسابات منكم يكونن إدمنتون رئيس ختماني ألبرتا كأنتر أبايتا متخاطر خون كاجن بتصباق أجن كالجاري تصباق كالجاري مشوتيا بتعمي وعي كله من كالجاري بتعمي أكتيف زخونة كتما نفاميلي حس كان نخت كمتكا إدمنتون يمرت مالت اتي statistics حجكم بولكم قديمه بناتي اوبينيون نهبكه اجي مجمرتا بز حساب كندي يالو اب إدمنتون بز حساب كندي يالو اب كالجاري كنرينا مالتي سلازي اب كالجاري 1,665,000 سب بز حساب علوا مالتي statistics تغير زنبره بلتشن 23 1,665,000 سب يقمط بحال إذا حجي قلفو إذا كاب تورونتو موف دقوبر لون أو شيء خاي مالتي كندي سبات يم إدمنتون كفر لولو كندي سبات يم كندي كالجاري موف دقوبر لولو يجي إذا أكاونت غير برنامج ننزل بلنا أب إدمنتون كخندي سبي أمتى لكم إن 1,500,000 شح مالتي سلاز تفللي كباب نايميت شح سب فللي على مالتي اوكي سو اب ألبرتا زولو اب إدمنتون زولو اب كالجاري زولو نرجع نميت شح في اللي علو اب إدمنتون واحد له اب كالجاري بزحلو بزي مخنياتي خا كالجاري كم تعقد له هو يسمعك لايك بزي حسب له لايك مور كومبريسد هو يسمعك لكن نايز نمبر في اللي زولو وي كالاي دوموز عمتاوسي اب كالجاري كنديخو افريج يدم له نايتز لعلن استحاتنس افريج كل مولو خاص كندي يبصح ስለዚህ ኣብ ካልጋሪ ከባቢ 60,000 ይበጽሕ 58,900 ዶላር ንበጽሕ ማለት እዩ አቨሬጅ ኣብ ኤድመንተን ከ 51,000 ኣርጋ 52,000 ልክ ከባቢ ይበጽሕ ማለት እዩ እዚ አቨሬጅ ደሞዝ የድለኩም ደለኹ ማለት መጽናዕት ካብ ዝገበርዎ ማለት እዩ ናይ ስራሕ ሬት ማለት እዩ ማለት ክንደይ ፐርሰንት እዩ ኣብ ካልጋሪ ዘሎ ሰብ ስራሕ ዘለዎ ኣብ ኤድመንተን ዘሎ ኸ ማለት 100% ናይ ስራሕ ዕድላት ዘለዎ unemployment rate employment rate because unemployment ማለት ክንደይ ሰብ ስራሕ ተዋፊሩ ደየለ ብዝኾነ ይኩን ምክንያት ማለት እዩ ስለዚህ ኣብ ካልጋሪ 1.1% ጥራይ ስራሕ ደይብሉ 1.1% ማሲ ውሑድ እዩ ኣብ ኤድመንተን ግን 6.5% እዩ ስራሕ ደይብሉ ህዝቢ ማለት እዩ ህዝብና ይኩን ደሎ ኸ ህዝብ ሓፈሽ ያጣላ ዝሰርብ ደሎ إذا حجي أكاونت نجمت نحجو مالتيو كل سبب إدمنتون زغمت كا إدمنتون سرح مالته يكونه أبي إدمنتون زغمت فورت ماكموري زبها الوسيل كله أبي إدمنتون أو سرح بزح سبب ساز بو منصر ون كنا زامبرن خلينا ساز شو ديش نطلع 5% أبي إدمنتون أي سرحني مالتيو
ገዛ ብዛዕባ ገዛ ብዙሕ ግዜ እንድዛረብ ጌጋ ከም ዝገበርኩ ኣፈልጥ ላስት ታይም ከዝ ብዙሕ ሪሰርች ይገበርኩን ብሰንኩ ምክንያት ከዓ ተጋገ ነይረ እንተኾነ ናይ ሎሚ ግን ስታቲስቲክስ ዘለዎ እየ ክዛረብ ኣቨሬጅ ገዛ ብካልጋሪ ክንደይ ይበፅሕ ከባቢ 680,000 ይበፅሕ ናይ ሓደ ሲንግል ገዛ ማለት እዩ ኩሉ ሙሉ ዘለዎ ማለት እዩ ሲንግል ዲታችድ ይብልዎ ማለት እዩ ከባቢ 680 ይበፅሕ ኣብ ኤድመንተን ግን ሲንግል ዲታችድ ገዛ ከባቢ $460,000 ይበፅሕ ስለዚ ከንዋግሮ ተኾና ገዛ ኣብ ኤድመንተን ይሓስር ካብ ኣብ ካልጋሪ ማለት እዩ ኦኬ ምዝሮሎ ኢንፍሌሽን ግን ኩሉ ወሲኹም ደሎ ኣብ ግምት ክንወት ለና ተኾነ ግን ካብ ካልጋሪ ኤድመንተን ገዛ ኣብ ኤድመንተን ይሓስር ግሪን ስፔስ ወይ ድማ አርባን ኤሪያ ዝኸተመ ቦታታት ክንደይ ኣሎ ተልኩም 42% ግሪን ስፔስ በሃላሎ ኣብ ካልጋሪ እዚ ማለት ግሪን ድኾነ ቦታ ሰብ ደይ ሰፈረሎ ግሪን ድኾነ 42% ኣብ ካልጋሪ ኣብ ኤድመንተን ከዓ 60% ግሪን ስፔስ which means ኤድመንተን ማዓት ቦታ ኣለዋ ሰብ ደይ ሰፈር just ግሪን ጥራይ ሰብ ኣይሰፈር ኣብ ካልጋሪ ግን ዋሕድ ኣሎ ማጸባባይ ንእሽተያ ዋሕድ ከዓ ኣለዋ ብዙሕ ሰብ ኣለዋ ዋሕድ መሬት ኣለዋ ማለት እዩ ምስ ካልጋሪ ከተዋድሮ ከላ ፓብሊክ ትምህርትን ካቶሊክ ትምህርትን እንጂ ፓብሊክ ስኩል ድበሃል ኣሎ and then ካቶሊክ ስኩል ካድ ድበሃል ኣሎ እዚ ድምር ክንሪኦ ተኾና ኣብ ካልጋሪ 369 ናይ ፓብሊክን ካቶሊክ ቤት ትምህርትን ኣሎ ብድምር ማለት እዩ ኣብ ኤድመንተን ከዓ 296 ስለዚ ዳርጋ ብ7 ቤት ትምህርቲ ካልጋሪ ዝበዝሐ ሞር ትምህርቲ ኣለዋ ቤት ትምህርቲ ኣለዋ ካብ ኤድመንተን ማለት እዩ ያ it makes sense ንወርሒ ክንደይ ወጻኢታት ኣለካ ኣብ ካልጋሪ ኣብ ኤድመንተን ክንደይ ኣለካ ወጻኢታት ንኽትነብር ማለት እዩ ኣብ ካልጋሪ ኣቨሬጅ ማለት እዩ ሓደ ሰብ $2,570 የውፅእ ንኽነብር ማለት እዩ ኣቨሬጅ እዚ ሕጂ it depends ሕጂ ናይ ኩሉ ሰብ ቆማዲ ኩነታ ኣቨሬጅ ዝዛረብ ዘለኹ ክትዋድሮ ትኾንካ ኣብ ኤድመንተን ከዓ $2,000 ሰብ የውፅእ ማለት እዩ ንኣቨሬጅ ንኽነብር ስለዚ ኤክስፔንስ ካልጋሪ ይኸብር ተረአ በኤክስፔንስ ሪኢናያ ማለት እዩ ያ በኤድመንተን ገዛ ናብራ ሁሉ ሙሉ ይሓስር ኮምፔር ተገርካዮ ምስ ካልጋሪ ማለት እዩ ስለዚ እንቶም ተወዳድሩ ትደልዩ ሰባት ኣብዚ ኤድመንተን ይሓይሽ ናብራ ማለት እዩ ካልእ ሕቶ ናይ ስራሕ ዕድላት ማለት እዩ ኤድመንተን ጋቨርንመንት ኣለዋ ናይ ጋቨርንመንት ቦታታት ሄልዝ ኬር ኣለዋ ኤዱኬሽን እዚ ትፍለጠሉ እዩ ኣብ ካልጋሪ ግን እዚ ናይ በዓል ኦይል ጋዝ ፋይናንስ ቴክኖሎጂ ካልጋሪ ሕጂ ሞር ከቲም ያኸለኩም ከለኹ እቲ ዝበዝሕ ኦፊሳት ኣውሱ ዘሎ ናይ ኦይል ናይ ጋዝ ናይ ፋይናንስ ናይ ቴክኖሎጂ ገለመለ ዝበዝሐ ኣብሎ ማለት እዩ ብዝኾነ ግን ንኤድመንተንን ካልጋሪን ክትመርፁ ትፍትኑ ሰባት እታ ዋና ነገር መፂኹም ንኽትሪእዎ ምስ ረኣኹም ኸ ካብኡ ናትኩም ውሳኔ ንኽትወስዱ ኣነ ይሓተኩም ሰብ ኢልካ ገለ ዘይኮነ ተኸኢልካ ክልተ ሰሙን ገለ ጌርካ ትመፅእ ምሽ ትሪኦ ዝዓዲ እቲ ናብራ ትሪኦ ምስ ኣብዚ ነዊሕ ዝገበሩ ሰባት ትዕልል ኣዝዮም ነዊሕ ዝገበሩ ኣለዉ ኣብዚ ከዓ ሓደ 3 ዓመት 4 ዓመት ዝገበሩ ሰባት ከዓ ትዕልሎ እሞ ካብ ናቶም ተመክሮ ሪኢኻ እቲ ናትካ ናይ ስራሕ ፊልድ እንታይ ሪኢኻ ወላዲርካ ኤድመንተን ዶ ካልጋሪ ዝብል ውድድር ሂወት ኣበይ ሕሸን ኢልካ ትመርፅ ትኽእል ከረሳዕኮ ናይ ትሬድ ማለት እዩ ኣብ ኤድመንተንን ካልጋሪን ኣብ ካልጋሪ ናይ ኤልአርቲ ሲስተም ይበዝሕ ከባ ኤልአርቲ ማለት ትሬን ስቴሽን ትውሰደሉ ማለት እዩ ተሰቕልካ ትኸዶ ብዙሕ ቦታታት ኣብ ካልጋሪ ከባቢ 59 ኪሎ ሜትር ኣሎ ኣብ ኤድመንተን ከዓ 38 ኪሎ ሜትር ኣሎ ስለዚ ብኩሉ ኣወዳዲርና ካብ ኤድመንተንን ካልጋሪን ኣየናይ ይሓይሽን ሂወት ንኤርትራውያን ተልኩምኒ ናትኩም ምርጫ ክፈላለዩ ግን حصورن فاميل خنا عبيلون تبو سوات اللهم قد بناتي أوبينيون مالت عب ساعات زي بزعلو معلتي لا تعصرت حمش ورحي حمش تشحن أسعار بعدين كالجاري يخبر إدمنتن قرب يحسر كالجاري سوق إدمنتن يحيي شغلك معنا أنا خاب إدمنتن سأزقمت إذا بزعلو خجن نسبة عمتاي بوتو عادين جور وعيفلتني بزخانة جن ناب إدمنتن مفتقو بسوات وين ناب كالجاري مفتقو بسوات تبقوناي حدش بوتا أدري مني لكم كله كم حسبكم صح عليكم تسفاي قبر أبقى تعالي بخال مدى كسرنا راحة سنايو لايك شير سبسكرايب تروسو إزور حنكم